لکمير جي ماء، مان پاڻ کي ڏاڍو خوش نصيب ٿو سمجهان ته مون کي تو جهڙي رحم دل ۽ نيڪ دل خاتون ملي ۽ لکمير جهڙو سلڇڻو پٽ. وڏي خوش نصيب ته مان آهيان. مان هڪ غريب گهر جي يتيم نياڻي هيس. سائين، توهان مون سان شادي ڪري مون کي عزت ڏئي پنهنجو نالو ڏنو. رخسانه، تون منهنجي محبت هئينء. پوء ڪمال خان ٻئي ڪنهن ڇوڪري سان وڃي شادي ڇو ڪري؟ ها، رب پاڪ جو شڪر آهي ته منهنجي نصيب ۾ تون لکيل هئين. ۽ ٻي وري هڪڙي خوشخبري ٿئي ته لکمير پٽ سڀاڻي اچئي ٿو. لکمير جا پيء، ايترن سالن کان پوء اسان جو پٽ لکمير خان واپس اچي رهيو آهي. هڪ چڪر مان لال شهباز قلندر تان حاضري ڀري اچان. لکمير جي ماء، تون ڀلي ادا جلال سان وڃ، مون کي به هڪڙي جاء تي وڃڻو آهي. ٺيڪ آهي سائين، توهان فريش ٿي وٺو، مان توهان جي لاء ڪپڙا ڪڍي اچان. جنهن هر وقت غريبن ۽ مسڪينن جي مدد ڪئي آهي. مان اهڙي شخص جي عزت گهران ڪڍي، شل الله پاڪ به مون کي معاف ڪري. اڪبر، اسان ٻنهين کي بابا کان معافي وٺڻ گهرجي ۽ مون کي يقين آ ته هو اسان کي معاف ڪري ڇڏيندو. صنم تون سچ ٿي چوين، اسان جلد هلنداسين سچا سائينء ڏي. پوء گڏجي پنهنجي گناهن جي معافي وٺنداسين. تون ويهه ته مان ماني کڻي اچان. تون پريشان نه ٿي، شيروء جي ضمانت ٿي ويندي. جان مون کي تو تي يقين آهي، شيروء کان بغير اسان يتيم آهيون. ٻيهر هتي اچڻ جي ڪا به ضرورت ناهي، اگر جي آئين ته ماريو ويندين. ٺيڪ آ بچا سائين، پوء مان هلان ٿو. السلام عليڪم. چاچا ڪيئن آ طبيعت؟ پٽ تنهنجي دعائن سان طبيعت ٺيڪ آهي. چاچا منهنجون دعائون هميشه توهان سان گڏ آهن. پٽ تون ئي ڌيء سيما کي سمجهاء ته ضد ۽ ڪاوڙ کي ڇڏي. اها ته اسان سان ڳالهائڻ پسند ئي نٿي ڪري. چاچا مان سيما کي سمجهائيندس ۽ مان پاڻ توهان جي گهر سيما کي وٺي ايندس. هوء توهان جي نياڻي آهي. پٽ اهو تنهنجو احسان مان ته زندگي ڀر به نٿو لاهي سگهان. نه چاچا ان ۾ ڪا به احسان جي ضرورت ناهي. منهنجو فرض آ ته مان ڌيء ۽ پيء جي ناراضگي ختم ڪيان. ڀائو عادل مان تنهنجو ڏوهي آهيان. تون جيڪي سزا ڏيندين اها مون کي منظور آهي. هڪ دفعو ڀيڻ سيما کي سمجهاء ته ابي ۽ امان سان اچي ملي. علي تو جيڪو گناهه ڪيو آ نه ان جي سزا توکي قانون ڏني آهي. مان ته توکي ان ڏينهن معاف ڪري ڇڏيو ۽ مان توهان سان واعدو ٿو ڪيان ته جلد سيما توهان جي گهر ايندي. ها شل رب پاڪ ائين ئي ڪري. ٺيڪ آ چاچا مان ڪنهن ضروري ڪم سان وڃان ٿو. ٺيڪ آ پٽ تان ڀلي هل. اچ پٽ. ڌي صنم مون توکي هميشه پٽ ڪري پاليو آهي. ڌيء نه. منهنجي عزت، منهنجو شان ۽ مان تي ڪڏهن به داغ ٿيڻ نه ڏجانء ۽ اسان جي خاندان جي عزت ڪڏهن به مٽيء ۾ نه ملائجانء. نه بابا جاني، مان اهڙو ڪوبه قدم نه کڻندس، جنهن سان توهان جي عزت کي داغ لڳي. صنم! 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 ڇا ٿيو؟ اڪبر، پيء ۽ ماء ڌيئن کي پنهنجي پٽ وانگر پاليندا آهن، پر مون جهڙيون ڪجهه ڌيئرون پنهنجي خوشي جي لاء پنهنجي خاندان جي عزت مٽي ۾ ملائي ڇو اينديون آهن؟ آچر، هاڻي عليء جو بندوبست ڪرڻو پوندو، ڇو جو هن سڄي ڳوٺ جي سامهون اسان کي چور سڏيو آهي. شمو، هاڻي جيڪا اڳلي چوري ٿيندي نه، ته ان عليء جي ٿيندي. باقي رهيو جلال نه، تون صبر ڪر. جلال کي جيڪا مان سيکت ڏيندس نه، ته سڄو ڳوٺ ياد ڪندو. آچر، ڪر خبر ان گلڻ واري مينهن جي، آخر ڇا ٿيو؟ شمو تون به ڪمال ٿو ڪرين يار. اها مينهن وڃي ڪوٽيا واڙي تي پهتي. پنهنجي موبائل جي اڪائونٽ ۾ پئسا ئي اچي ويا. هاڻي گلڻ پيو ماتم ڪري مينهن لاء. مينهن ته وئي کپي. اسان کي ٻيو ڪو به ڏک ناهي. هن جلال جي سامهون اسان کي چور چيو آهي. هاڻي گلڻ سان گڏ علي ۽ جيڪي ٻه ٽي ڳوٺ وارا اک ۾ آهن. اهي به ڏسجانء ماتم ڪندا. ڇو جو هن آچر سان ڦٽايو آ. آچر سان. ادا سڄڻ کي چئو منهنجون ڏئي ميارون ڏاڍي سڪ لڳي آ. اوئي خبيث هي لڳي ٿي سارنگ هوندي. اتي بيهندي. اوئي مون کي ڏسي تون ڪاڏي ڀڄي ٿي. اڙي گل خان تون آن ڇا؟ تنهنجو ڪو ڏوهه ناهي. منهنجي ٻن سالن جو قرضو اهي توکي واپس ڪرڻي آهي. ان جي ڪري مان توکي ٻلو نظر اچان ٿي. گل خان مون کي يار معاف ڪر. تنهنجا پئسا هن سال سورهين مهيني جي ايڪيتاليهه تاريخ تي توکي ملي ويندا. اهي مان هن سال جي سورهون مهينو ايڪيتاليهه تاريخ تي تنهنجو انتظار ڪندي. اهي گل خان هاڻي پنهنجي دل جي آڏو مجبور آهي. هاڻي تون ڀلي وڃ. منهنجي هڪ نصيحت اڄ ٻڌي ڇڏ. جي بابا ٻڌايو. چاهي ڇا به ٿي پوئي. ڊيوٽي دوران حق ۽ سچ تي هلجانء. ڪنهن به غريب يا مسڪين تي ظلم ٿيندي ڏسين نه ته ان جي مدد ڪجانء. جي بابا سائين مان پنهنجي ڊيوٽي ايمانداري سان ڏيندس ۽ هميشه غريبن جي مدد ڪندو رهندس. پٽ مون کي تو تي ناز آهي. ٻي ڳالهه ته اسان جي خاندان مٿان الله جو رحم ۽ ڪرم آهي. ڪڏهن به نماز نه ڇڏجانء، ڇو ته آخرت ۾ هي نماز ئي ڪم ايندئي، هي دنيا نه. ڪربلا جي ميدان ۾ امام حسين عليه السلام شهيد ٿيندي وقت به نماز کي نه ڇڏيو. جي بابا، مان پنجين وقت نماز پڙهندس. پٽ، الله پاڪ مدد ڪندو. بسم الله بسم الله اڙي ڇورا ڍولو اهي هٿن ۾ گلن جا هار مٺائي ڪتن جي ڊوڙ جو مقابلو کٽيو اٿئي ڇا؟ ها، ان کان وڌيڪ خوشيء جي ڳالهه آ. خوشيء جي ڳالهه؟ اڙي ماڻي مري وئي، ان کان وڌيڪ ڪهڙي خوشيء جي ڳالهه آ؟ ٻڌاء، تڪڙو ٻڌاء، اصل هانء ٿو ڦاٽي. بابا، خوشيء جي اها ڳالهه آ، مان امتحان ۾ پاس ٿي ويس. پٽ، مون کي ته يقين ئي ڪونه ٿو اچي. جڏهن امتحان ۾ آئون ست دفعا فيل ٿيو آهيان، تون ڪيئن پاس ٿي وئين، اهو به پنجين دفعي؟ مون کي ته يقين ئي ڪونه ٿو اچي. پر خير خرچ ڪري آيو ئي هيء مٺائي ۽ گلن جا هار، پوء پڪ پاس ٿيو هوندين. بابا يقين ڪر، مٺائي ۽ گل وٺي آيو آهيان، تنهنجو ئي پٽ آهيان نه. اڙي ته پوء کاراء نه، اصل وات پاڏو ٿي ويو آهي، کاراء شابس. اوڌر تي ته ڪونه وٺي آئين، هٿ پيو ڏڪنين، مون کي ڏي. بي بي توهان به کائو. اصل ۾ توهان ئي ته منهنجي شاديء جو نڪاح پڙهايو هو. جن جا به نڪاح توهان پڙهايا آهن اهي مايون بچيون ئي ڪونه. اهو ڇا مسئلو؟ ابا شابس the هار کوليو بيٺو آهين پاڙي وارن کي پارائيندي ڇا؟ پارائي وٺ. شابس. ٻيو هار آهي؟ ڏي ته مولوي صاحب کي پارايان. ان جي محنتن ۽ دعائن سان ته ڇڙو ٿيو آهيان. بسم الله. ٿورا ڳالهه ٻڌ هار پارايا اٿئي. ڪڪ ائين بيزار ائين مون مان عمري تي ٿو موڪليم يا يڪو ماڻي ڏانهن ٿو موڪليم؟ اڙي هيء باقي مٺائي ڇو بچائي اٿئي؟ هلو جي ڳالهايان پيو. ڪمدار، آئون هيڊ ماستر جاويد بلوچ پيو ڳالهايان. تنهنجو پٽ فيل ٿي پيو آهي. ها؟ ها؟ ڇا پيا چئو؟ اها ڳالهه؟ اڙي هيڏي، هيء مٺائي ته مون کي ڏي. هي گلن جا هار به هتي رک. پاس ٿيو آن. هي هينئر مون کي تنهنجي ماستر فون ڪئي هئي. مان به چوان ته ست دفعا جڏهن مان فيل ٿيو آهيان، ته هي پنجين چڪر ڪيئن پاس ٿيندو؟ بابا يقين ڪر مان فيل ئي ٿيو آهيان. صبح مان 500 جيڪي وٺي وئين اهي ڪاڏي ڪئي؟ بابا تنهنجي پنجين سئين مان ٽي سئين جي مٺائي 200 جا گل وٺي آيم. ها 300 جي مٺائي 200 جا گلن جا هار. اڙي نڀاڳا مون کي تنهنجي ناپاس ٿيڻ جو ڏک ناهي. مون کي تڪليف رڳو انهن منهنجن پنج سون جي آهي جيڪي تو ائين ئي وڃائي ڇڏيا. ائين ئي. بابا مٺائي ته واڳ وارو وات پٽي کائين پيو هاڻي وري مارين ٿو. اڙي واڳون ٿو چئين تون ته انهي واڳوء جو پٽ آهين مانگر مڇ. هليا اٿئي اچ نڀاڳو ڀيسان 500 منهنجا سڄا پورا ڪري ڇڏيئي. مٺائي ته خير رکي آهي هن کي ته باهه ڏيان. توهان کائيندو ڇا؟ توهان روز کائيندا آهيو ڪنهن نه ڪنهن جي نڪاح ۾ اسان کي ڇڏيو سال کان پوء ٿا کائون. پٽ ايان شابس اٿئي هر شيء کي وساري پوء به اسان وٽ هليو. چاچا اسان سڀ پاڻ ۾ آهيون ۽ پنهنجن سان ڪاوڙ نه هوندي آ. پٽ الله پاڪ توکي وڏي حياتي ڏيندو ۽ انهي جو توکي صلو به ڏيندو. ۽ ادا وڏي مون کي سمجهايو هو ته هنن جو ڪو به ڏوهه ناهي. ها پٽ اهو ته صحيح آهي پر ڌيء سيما مون کي سمجهي ئي ڪونه ٿي. پٽ اهو به الله جو شڪر آهي عادل ۽ تنهنجي دل ۾ اسان جي باري ۾ ڪو مير ڪونهي. چاچا الله ڪندو ڀاڄائي کي به سمجهه اچي ويندي. ادا رب پاڪ ڄاڻي ٿو ته مان توهان جو ڏوهي ناهيان. علي جي تو ڏوهه نه ڪيو پوء جيل ۾ ڇو آهين؟ ادا انسان جي مٿان اهڙيون مجبوريون اچي وينديون آهن ٻئي ڪنهن جو ڪيل گناهه پاڻ قبول ڪندو آهي. پٽ مڃان ٿو ته علي کان غلطي ٿي هئي پوء به توهان کي شابس آ جو اسان کي معاف ڪيو آ. پٽ رب پاڪ خير ڪندو. الله ڪندو اسان جي رت جا رشتا سڀ هڪ ٿي ويندا. السلام عليڪم. وعليڪم السلام. ڪاڏي نڪتو آهين ماستر صبح سان؟ ڀوتار سائين وڃان پيو اسڪول. ماستر هڪ ڳالهه پنهنجا ڪن کولي ٻڌي ڇڏ. اسڪول ڀلي وڃ پر ٻارن کي هڪ لفظ به ناهي پڙهائڻو. ڀوتار سائين مان سمجهي ويس. مون کي پنهنجي پگهار سان ڪم. توهان بي فڪر. ماستر ائين ئي منهنجي چوڻ تي هلندو ڪر زندگي بڻجي ويندئي. ڀوتار سائين مون کي ڪهڙي ڪاريهر نانگ کاڌو آ جو توهان جي خلاف وڃان. ماستر ڀلجي به اها غلطي نه ڪجانء. سيما. جي عادل. سيما اڄ چاچو ۽ علي مليا رستي تي. عادل مون توکي ڪيترا ڀيرا چيو آهي ته اهي منهنجي لاء مري چڪا آهن. سيما اهي تنهنجي چوڻ سان مري نٿا سگهن. پنهنجي پيء ۽ ڀاء جي لاء ائين نه چئو. رب پاڪ انهن کي وڏي حياتي ڏي. عادل هي ڏس مان توکي هٿ ٿي ٻڌان تون انهن جي ڳالهه منهنجي اڳيان نه ڪندو ڪر. ٺيڪ آ اڳتي مان توکي نه چوندس. پير سائين. نرمل داس کي ابا. نرمل داس هيٺ نه بابا مٿي. پير سائين مون غريب جي ايتري اوقات ڪٿي جو توهان جي سامهون مان مٿي ويهان مان هتي صحيح آهيان. نرمل داس رب پاڪ سڄي انسان ذات کي اشرف المخلوقات ڪري پيدا ڪيو آهي. رب پاڪ وٽ هر انسان ذات جي عزت هڪ جيتري آهي بابا. بابا مٿي ٿي ويو. پير سائين، هر هڪ انسان جي سوچ توهان جهڙي هجي، پوء ڪنهن جي اندر ۾ نفرتون ۽ جهڙيون نه هجن سائين. رب پاڪ سڀني دلين ۾ محبت پيدا ڪندو. ٻيو خبر خير سان اچڻ ٿيو آهي. پير سائين منهنجي پٽ جي طبيعت تمام خراب آهي. مون کي ٽن لکن جي ضرورت آهي. ان جي ڪري اها بجڙي به زمين مان کپايان ٿو. نرمل داس، توکي زمين کپائڻ جي ڪا به ضرورت ناهي. تنهنجي پٽ جو علاج مان ڪرائيندس. ٽي لک توکي علاج لاء مان ڏيندس. ٽن لکن جي ڪري توکي پنهنجي وڏن جي زمين کپائڻ جي ڪا به ضرورت ناهي. پير سائين، توهان جي وڏي مهرباني. توهان مون غريب جي مدد ڪئي سائين. پير سائين، هن لالچي دور ۾ اڄ ڀاء ڀاء جي ڪو مدد نه ٿو ڪري. تو مون غريب جي مدد ڪري مالڪ سائين توکي وڌائيندو الله سائين. رب پاڪ مون کي ڏنو آهي ۽ منهنجو فرض آهي ته مان توهان سڀني جي مدد ڪيان. اها مدد توکي مان پنهنجي رب پاڪ کي راضي ڪرڻ لاء ڪئي آهي. ڀيڻ صنم، تون هتي؟ منهنجو نالو صنم نه پر انيلا آهي. صنم، مان تنهنجو سوٽ نه پر ڀاء آهيان ۽ دنيا جو ڪو به ڀاء پنهنجي ڀيڻ کي نه سڃاڻي. اهو ٿي ئي نٿو سگهي. ادا، مون کي معاف ڪجئين. مان توهان سڀني جي ڏوهي آهيان. مان پنهنجي پيار خاطر توهان سڀني جي عزت مٽي ۾ ملائي. ڀيڻ، تنهنجو ڪو به ڏوهه ناهي. اهو سڀ قسمت جو کيل آهي. ادا، چاچا ۽ چاچي ڪيئن آهن؟ اهو بلڪل ٺيڪ آهي. ۽ بابا جاني جو ٻڌايو، اهو ڪيئن آهي؟ چاچا جلال به بلڪل ٺيڪ آهي. ادا، مون کي بابا جاني ڏي وٺي هل ته مان ان کان معافي وٺان. ڀيڻ، تون ٿورو صبر ڪر. مان جلد ڳوٺ ويندس. بابا ۽ چاچا سائين کي مان راضي ڪندس. ٺيڪ آهي ادا، هاڻي تون منهنجي گهر هل. جي ڀيڻ. اڄ جو انسان ايترو لالچي ٿي ويو آهي جو جو پٽن جي هٿان پوڙهو پيء ماء قتل. عادل، اهي انسان نه پر جانور آهن، جيڪي ملڪيت جي خاطر پنهنجي پيء ماء جو قتل ٿا ڪري سگهن. انهن کي انسان نه پر جانور چوڻ بهتر آهي. پئسا! ابا منهنجي کيسي جي ته کل اڳي ئي لٿي پئي آهي، پر پئسا مان ڪٿان آڻيان؟ تون پنهنجا ڪپڙا ڏس، وري منهنجا ڪپڙا ڏس. تون ته رئيس پيو لڳين، مان پاڻ تنهنجو ڪمدار پيو لڳان، توکي پئسا ڪٿان ڏيان؟ يار تنهنجو دماغ ته شيطان کان به وڌيڪ آ. گلڻ کي پئسا به تون ٿو ڏين، وري مٿئون هن جي چوري به تون ٿو ڪرائين.